بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ابرار احمد اپنی نگری چینل تھوں۔ اج اساں موجود ہاں میرپور کراس، جگہ نا کنیلی وچ، سار ملوڑ تے بیٹھک خاص حضرت بابا پیر شاہ غازی دمڑیاں آلی سرکار، انہاں نی بیٹھک ہے، اتھے اج عرس مبارک ہے۔ تے اس نی ویڈیو بنائی تے دسنے آں۔ تے نال اس روڈا پر رش وی ہے اور جانے آلے زائرین کی اتھے پانی وغیرہ وی پلانے، شربت دینے۔ تے ادھر وی کیمرہ مین کی میں آساں ویڈیو شیڈیو بنا۔ تے جلنے آں، گل بات وی کرنے آں۔ جی ناظرین، تے تساں تکی رہے ہو اتھے شربت دئی رہے جیڑے اپر جاسن بیٹھک شریف وچ، اتھے اج عرس مبارک ہے۔ تے اے مولانا صاحب وی ہے نا، انہاں نے سلام دعا کرنے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کدھر چڑھائیاں چڑھنے لگے؟ بس جی دل ہے کہ ساری دنیا جانی، اساں وی جلنے آں۔ کدھر خیر وے؟ اے دمنی سرکار عرس ہے جناب۔ ٹھیک ہے۔ ملوڑ شریف۔ تے ادھر جائی رہے ہو؟ جی جناب جی۔ ٹھیک ہے۔ تے اے شربت پیو ساں تے بقایا عوام ہے جیڑی، اے ساری کھلتی ہے تے بقایا اساں ویڈیو جی تے بناساں تے ساڑے نال رہے۔ اے اساں جناب نال۔ کوشش کرو نا، ہمارے اتھے جانے۔ اے شربت جیڑا ٹھڈا، اتھوں پانی پی تے فیر جیڑا اپر جانے نے۔ ہاں جی ناظرین، تے اے ہے نظارہ ملوٹ جگہ نا، تے بابا پیر شاہ غازی المشہور دمڑیاں آلی سرکار، انہاں نا اپر چلہ گاہ ہے، تے اتھے جاساں۔ تے نال تساں کی بقایا ویڈیو بنائی تے وی دسنے آں۔ جی۔